الحمد لله، ያው አላህ ፍቃዱ ሆኖ ዛሬም ተገናኝተናል። ፈሊላህ አልሐምዱ ወልሚና፣ ክብርና ምስጋና ለዓለማቱ ጌታ ለአላህ የተገባ ይሁን። ዛሬ ክፍል አራት ደርሰናል። ትምህርት ሁለት ፕሮግራማችን አልኢማኑ ቢልቀዳኢ ወልቀደር፣ በቀዳ ወልቀደር ማመን በሚለው ርዕስ ስር አራተኛ ክፍል ላይ ነው ያለነው። የዛሬው አራተኛ ክፍላችን ثمرات الإيمان بالقدر بقضاء والقدر يمامن فريو ويمتقمو من دنور عند مسلم بقضاء والقدر قرآن النا حديث بتناقروا تملكو آمنوا مكبلو من دكامي تعلو ويمفريو من دنور يميلون ان الملكة تولى كهولاتنا من دم النوكو بقضاء والقدر مامن كسدستو يمنت ما أزنات راسون يشالة عند ما أزنو የአንድ ሙስሊም ትክክለኛ እምነት በቀዳ ወልቀደር እስካላመነ ድረስ እምነቱ ተቀባይነት አያገኝም አላህ ዘንድ፣ ከሙስሊሞች ጎራም አይሰለፍም። ስለዚህ እምነትን ለማረጋገጥ ሙስሊም እንባል ዘንድ በቀዳ ወልቀደር እናምናለን። የዛሬው ነጥባችን ግን በቀዳ ወልቀደር የማመን ጥቅም፣ በቀዳ ወልቀደር የማመን ፍሬዎች ምን ምንድናቸው የሚለውን ኢንሻአላህ እንመለከታለን። ከልብ ተከታተሉኝ፣ በአላህ ፍቃድ ይጠቅማችኋል። በተለይ ፍሬውን ማወቃችን ጠቀሜታው ምን እንደሆነ መረዳታችን በቀዳ ወልቀደር ማመናችንን ይበልጥ ደስተኛ እንድንሆን ያደርገናል ማለት ነው። ሸይኹ በኪታባቸው ላይ ምን ይላሉ? ሊልኢማን ቢልቀደሪ ሰመራቱን ዓዚማ፣ በቀደር ማመናችን ብዙ ፍሬዎች አሉት። ወፈዋኢዱን ጀሊላ ፊ ሐያት ልሙእሚን፣ በአንድ አማኝ ህይወት ውስጥም በጣም ብዙ ታላላቅ ጥቅሞችን ያስገኝለታል። ከነዚህ መካከል ዋና ዋናው ይጠቀስ ቢባል አንደኛ አሰብሩ ወርዳ፣ ትዕግስተኝነትንና የአላህን ውሳኔ ወዶ መቀበልን ያወርሳል። በቀዳ ወልቀድር በአግባቡ የሚያምን ሰው ምን ይሆናል? ሰብረኛ ይሆናል፣ ትዕግስተኝነትን ይላበሳል። አላህ በሰራው አላህ በፈረደውና በውሳኔው ላይ ደግሞ ወዶ ተቀባይ ይሆናል። ይሄ አንደኛ ቀዳ ወልቀደር በእኛ ህይወት ውስጥ የሚያመጣው ፍሬ ነው። አልኢማኑ ቢልቀደሪ ዩሐሚሉ ልሙእሚን ዐላ ሰብሪ ወርዳ ወተስሊሚ ሊላሂ ተዓላ፣ በቀዳ ወልቀደር ማመን አንድን ሙስሊም በትዕግስት ላይ የሚደርስበትን ሙሲባ ታግሶ ተቋቁሞ እንዲያልፍ ለአላህ ውሳኔ እጅ እንዲሰጥና አላህ በፈረደውና በወሰነው ወዶ እንዲቀበል ያግዘዋል። ቃለ ተዓላ ይኸው አላህ እንደዚህ ብለዋል። ሱረቱ ልበቀራ ማዕራፍ 2 ቁጥር 155 እስከ 157 ጌታችን ሲናገር አዑዙ ቢላሂ ሚነ ሸይጣን ረጂም ወለነብሉወነኩም ቢሸይእን ሚነ ልኸውፍ ይላል። ከአንዳችም ነገር ፍርሃትን በእናንተ ላይ በማምጣት እንፈትናችኋለን ይላል። በዱንያ ህይወት ውስጥ እስካለን ድረስ ኢማናችን መፈተኑ ግድ ነው ማለት ነው። ከፈተና መንገዶች መካከል አንዱ ምንድን ነው? ፍርሃት በእናንተ ላይ እናሳድርባችኋለን። ጠላት ኃይሉን በእናንተ ላይ ያበረታታል። እናንተን ለማጥፋትና ለማጥቃት የተዘጋጀ ሆኖ ይመጣል። በእናንተም ውስጥም እንደዚሁ ፍርሃትን በመጣል እምነታችሁን እንፈትነዋለን፣ እንሞክረዋለን። ወልጆዕ እንዲሁም ረሃብ እንዲከሰት በማድረግ በተወሰነ ቦታ ወይ በተወሰነ ጊዜ በሆነ ወቅት ላይ ድርቅ ሊከሰት ይችላል። በአንድ መንደር ላይ ረሃብ ሊመጣ ይችላል። ረሃብ እንዲከሰት ድርቅ እንዲመጣ በማድረግ እፈትናችኋለሁ ይላል ጌታ አላህ። ወነቅስ ሚን አልአምዋል ከንብረታችሁም በማጉደል ይላል። ልንከስር እንችላለን፣ ሊጠፋብን ይችላል። አምነን ያበደርነው ሰው ሊከዳን ይችላል። በዛም ሆነ በዚህ ብቻ ከንብረታችሁም በማጉደል እፈትናችኋለሁ። ወለአንፉስ በነፍሶቻችሁም እመጣለሁ ይላል። ከመሀከል ከቤተሰብ ውስጥ የምትወዱትን በሞት በመውሰድ ወይ በበሽታ ጤናውን በመያዝ በነፍሶቻችሁ ፈትናችኋለሁ። ወተመራት ከፍራፍሬዎችም የጓሮ አትክልቶች ፍራፍሬዎች በውርጭ በመሳሰለው እንዲጠፉ በማድረግ እፈትናችኋለሁ። ታዲያ ምን አለ ጌታችን አላህ መጨረሻ ላይ? ወበሽሪ ሳቢሪን ታጋሾችን አበስራቸዋል። ምን አይነት ታጋሾች? الذين اذا اصابتهم مصيبه አንድ ሙሲባ የሆነ መከራ ከጌታ አላህ ዘንድ ተወስኖ ባገኛቸውና በነካቸው ጊዜ ተስፋ የሚቆርጡ ወይ የሚያማርሩ ሳይሆኑ
قالوا عندي يميلو يهونو تاقاشوك إنا لله انكوان يتفاب النبرت يدرسب بن كسرت ويتينا متهوك يكرنا ويم كبيت سبات جمال بموت يتنتك ويكرنا إنا لله إن يا راسات يا الله نبرتنا وإنا إليه راجعون إن يام كموت وهلا ودرسو تملا شوشنا مجمرا مستنا الله نو يوسدو مصون يوسدو بنن بچاساي هون ራሳችንም የሱ ንብረት ነን እኛም ወደሱ ተመላሾች ነን በማለት በአላህ ውሳኔ ላይ ተቃውሞን የማያሰሙ ቁጣን የማይገልጹ ይልቁኑ በትግስትና በውዴታ የሚያሳልፉ የሆኑ ባሮችን አበስራቸው اولئك عليهم صلوات من ربهم እንደዚህ አይነት ታጋሾች ከጌታቸው ከአላህ ዘንድ የሆነ መልካም ውዳሴ አለላቸው ورحمة عندهم مزنة مالاتشو وأولئك هم المهتدون ودكن قدانا يتمروا مالتم النسونا تشو با الله الصاني لا يتكومون على السمم يا الله نصاني بتقست ودوني تكبلت الله لمن يهن يا رجال بلو على مررو لجن يستن الله كهونا بموت كنتك أنم الله نيوصدو لمن يالك يزيو تقدر لبنا الله بلن كالله بلاي للج أزاني مثلا مكربين لبن عند الله لباريو ميازن يلم النات اللي جواك متازنو بلاي الله لباروچو يميرارا يميازن جيتانو ايه منم ترتر يلو سلازي الله لجن كستن بفلقو يدمي كل اللي بيوسدو راسو يستون وسد يلقونو كنيا كبكابي ودا الله كبكابي ودا خير تشاقر بلن إنا لله وإنا إليه راجعون مالتا اللبننجي بزي ساعتكو مموتا لنبربتم قنا دمين روتو سايت اقمنو يوهنو الله يلمن توسدو الله تبلو با الله وساني لاي تكاومو ما سمات اي تشاد مصيبة كدرس كدرنو متاقس اللبن ما مارا راتشن تسفا مقرطاتشن منا يدرقو اي كيرو يدرسون مصيبة اي نسو تقستن النتاتشن يا الله وساني ودو تكبين النتاتشن جن لتلقو من اقري دار جنال سلزي بقداو القدر كمامن فريوش عندو فتصوم تقستن النتنا يا الله نوصاني سيمرروا ودو مكبلا يا ورسنال ومن أدعيته صلى الله عليه وسلم الدالة على التسليم والرضا لا الله الساني الله ملك تنيا اجم استطاعت شوننا يسون وصاني ودو مكبلا شون متاقسا شون كمياسا يدعوة شون مكاكل ملك تنيا ومن اين الدعاء يدرقون ببر كصلاة بهالا اللهم لا مانع لما أعطيت لنبر الله أنت لسطه باريا نشينا كالكا يلوم ولا معطي لما منعت أنت لكالك كالكا ودمو لقاش الناسجي بفتصم لنور ويشلم ولا راد لما قضيت أنت يوصن كون نقر كراسه بستكر ما نملي أسكرو لما اللي سونا لمكة ويمجل يلم ولا ينفع ذا الجد ذا الغنى يهبت بالبيت هنا سهم ما يتكمهم منك كانت الجد هبتو اي ابكا كو منم هبت بالبيت بيهونم كانت لي ابكا كو جن اي تشلم ولا حول ولا قوة الا بالله العلي العظيم هاي لمونا بلهات ويم كسفرا ود سفرا من كساكس بتلاك وقيتا با الله كال هنا بستكر بما نم يلم بلو اهن دعا يا رقو نبر بخارينا مسلم يزقبتنا مالتم سلزي الله نوصاني ودو مكبل متازز بقداو القدر يميامنو مسلموج مقلج آنو ومن دعائه صلى الله عليه وسلم أيضا بدقامي الله ملك تنيا كم يدرق الدعاء مكاكل عنده من النبر اللهم إني أسألك إيمانا يباشر قلبي الله ملوس ونتي اللي أكلل لنا اللي أدرس يميش ليهون أمنة عند التوفق أن يطيقها اللو حتى أعلم إسكاوك درسا منن أنه لا يصيبني إلا ما كتبت لي من من أجري هون بني لا يدرس بنيم أنت كدم يصافك بنيو بيه تككل أن يامنة النوكة تسكنورين ورضا من المعيشة بما قسمت لي أنت وسنه النامتنا بسطه إلى تاوي نورو ويمسي ساي ودو يميك أبلي هنا إيمانا على ما مارا كلنا نمر لنا بدنيا كلها ما شنو ميال فلنا النلال نجرجنا الفلنا شجرو من دنو الله لن يوصلنا يستنا الدنيا ودنا التقبلنا من يوتاش الليلة نجر تلا أنت نبر نبتن يدهن نثنور رستن
زاري ያለንበት ነገር ከትላንቱ ከማነጻጸር ይልቅ ሌሎች ከደረሱበት የሀብት ደረጃ ጋር ያስተያየን ወይኛ በውስጣችን ከምንመኘው ምኞት ጋር ያወዳደርን እናማራለን መቼ ነው የሚያልፍልን አካውንታችን ውስጥ በብዙ ሺህ የሚቆጠር እኮ አለ ግን መቼ ነው የሚያልፍልን አካውንቱ 60 ገብቶ ሚሊየን የሚሆነው መቼ ነው ስለምንል እንኳን አይደለም የኛን ሺ 100 ቤትን ማግኘት አቅቷቸው 10 እና 20 ቤት የሚመጸወቱ እሱን በማግኘታቸው የሚደሰቱ ስንቶች እንዳሉ እናውቃለን ከነሱ አንጻር ራሳችንን ስናይ እኛ መጽዋች እንጂ ተመጽዋቾች አይደለንም ለጋሾች ሆነናል ተለጋሽ አይደለንም በዚህ ምክንያት አላህ ለኛ ወስኖ የሰጠነን መውደድ ሲገባን ግን ሐሳብ ጭንቀታችን አሁንም ሚሊየን ቤት መንገባው መቼ ነው አላህ ሊፈትነን ባለሚሊየነር ቢያደርገንም እንኳን ራሱ ውስጣችን አይረካም አሁን ደግሞ ምን ፈልገው ወደ ቢሊየን መሸጋገር ነው 90 ላይ ነው አካውንታችን የሚፈልገው رسول صلى الله عليه وسلم قال من يلو نبر ورضا من المعيشة بما قسمت لي أنت إبقى هل بلا وسنا لني بسطة هاي نقر ودو يمي قبل إيمان فلقال لبقى لنوري أنت ستة هاي بك إنو يمي لين ومن دعائه صلى الله عليه وسلم أيضا بدقامي يا الله ملك تنيا كم يارق الدعاء عنده من نبر اللهم إني أسألك الرضا بعد القضاء نبر الله አንተ አንድ ነገር ከወሰንክ በኋላ ያ ውሳኔ በተግባር ከተከሰተና አሁን ከሆነ በኋላ እኔ ደግሞ ያንተን ውሳኔ ወዶ የሚቀበል ልብ እንድትሰጠኝ ለምናሃለሁ። እሚያማርር ለምን ይሄ ነገር መጣ የሚል ሳይሆን በአላህ ውሳኔ ተደስቶ ውሳኔህን ወዶ የሚቀበል ልብ ትለግሰኝ ዘንድ ለምናሃለሁ ብሎ ኢማሙ አህመድ በሙስነዳቸው ነሳኢ ደግሞ በሱነናቸው የዘገቡት ሐዲስ ነው። وكان عمر بن عبد العزيز يقول عمر بن عبد العزيز رحمه الله سنناجر من الهلال ما تركتني هذه الدعوات ولي سرور في غير مواقع القضاء والقدر الهلال بيتኛውም አይነት የቀዳ ወልቀድር ክንዋኔ بيتኛውም አይነት የቀዳ ወልቀድር ክስተቶች ላይ እነዚህን ዱዓዎች አርግ ያላቅም አላህ በመትኩ ደስታን ይሰጠኝ ቢሆን እንጂ አሉ። ምን የሚለውን በማድረጋቸው ነው اللهم ارضيني بقضائك وبارك لي في قدرك حتى لا احب تعجيل ما اخرت ولا تاخير ما عجلت منبر من مالتنا اللهم ارضيني بقضائك الله درونو اسقدمه بلاوه المحفوظ لاي يانت اطا فانتا نو بلا بيوسنكلني النجر ودو يميقبل لب ستاني لالو اند ود ادرغني وبارك لي في قدرك قنونا غزيو درسو دغمو بتكبار ستقدرو ስትለግሰኝ ደግሞ እኔ ጋር ሲመጣ በረካ አድርግልኝ ረድኤቱ በኔ ላይ ይሁን ይሉ ነበር حتى لا احب تعجيل ما اخرت انت يا ዘገየኸውን ነገር እኔ ከመኞቴና ከመጓጓቴ የተነሳ ምን አለ ቶሎ በፈጠነ ብዬስ ከመአልመኝ ድረስ በቃ አንተ በራስ በላከው ጊዜ ሲሆን ደስ እንዲለኝ ማለት ነው ولا تاخير ما عجلت ወይ ደግሞ ቶሎ ብለ በፍጥነት ያረክልኝ ነገር ምን አለ ትንሽ ቢዘገይ ይያልኩኝ ማዘግየትን እስከማለመኝ ድረስ ባንታ አሰራርና ውሳኔ ወዶ የሚቀበልን ልብ ስጠኝ ይሉ ነበር ማለት ነው። ኢብኑ ረጀብ አልሐንበሊ شرح حديث عمار በሚለው ኪታባቸው ላይ ገጽ 38 እስከ 39 ጠቅሰውታል። ስለዚህ በቀዳ ወልቀደር ማመን ምንድነው ፍሬው ከተባለ አንደኛ ትግስተኞች እንሆናለን አንማረርም። ለምን ያላህ ውሳኔ ነው አላህ የቀደረው الله يوسنه ነገር ሁሉ ደግሞ خير ነው የፈለገ ቢሆን ፍትለፊታችን ለኛ ላይ ይታየን ይችላል ከጀርባው ግን خير ስላለበት ወዶ የሚቀበል ልብ ትግስተኝነትን ቀዳወል ቀደር ያወርሰናል። ሁለተኛ ሌላው የቀዳወል ቀደር ጥቅሙ ምንድነው ከተባለ ጡማኒነቱ ነፍስ የቀልብ ርጋታ የተረጋጋ ህይወት እንድንመራ ያስችለናል ቀልባችን ይረጋጋል። الايمان بالقضاء والقدر بقداول قدر مامن يورث المؤمن طمأنينة النفس أمان يهون المؤمن يكل برغاتان يورسوال وراحة البال يهلنا أرفتنم يوفقوال يهلنا أرفتن يوفقوال ويقضي على الكلك واليأس تسفى يمقرط سميت ملو بملو ياتفوال يقل للتال لمن لأن المؤمن يعتقد بسعة علم الله مؤمن يهون سو يا الله وقت كلهم ياكلل اجج يسفى مهونن امنوا الله وان الخير في مختاره الله له نفسه يمرطو سايون
الله لسو يمرت اللت مهونون يوكال وأن الخير كله بيده سبحانه ملكا من اگر اللوبة الله الجندهون الرقاق طوال سلزي يمن متشنكنو يمن تصفى مقورتنو هيوتو يترقاق قانو ميهونو الله بوصنو نگر ودو تكبلوان الله لباريو ميوصنو ملكا من جي مدفون دالهون الرقاق طوال خير نگر هلو دمو يالو با الله كازنا با الله الجسلهون يترقاق هيوتن ممراتي جمران يكداو القدر فريونو قال تعالى الله من إله مجمّر يلي كتب عليكم القتال وهو كره لكم إله إن أنت زندي تتألّه نصال لدين الإسلام كبر للا إله إلا الله باندي راقم تألاتن موّقات تألاتن مقادل بنا أنت لي تدنقق تسعف إله قل نفسي يا جو أتودوم الله يا قوال وستاتنا هوتن نبرتن بيتسابن هلو تلو بطور ميدالا يهيدو يا إسلامن باندرا كف لمادرك لا إله إلا الله لمانقس كفر لماركس متاقل نفسياتنا تودون بسلام منورنو متفلقو اندو الله يوفق أو كالهون بستقر وهو كره لكم إن أنت زندي تتألا مهونو يترقاقت أهونو سعل قن تدنق قال كذا قتلنا الله منالا وعاسا إلا ترقاقتو أهل أن تكرهوا شيئا أن داندنا قروتشن ما تلاتاتشو جهادنا يمسلوتن يعبادة تقباراتوتشن أن دمتلو يترقاقتنو وهو خير لكم لأن أنت قن الجيج يتشالة بلاج نويلة لأن أنت بلاج هنو سالة أن أنت تتألو تالاتشو وعسى أن تحبوا شيئا أن داندنا قروتشن دقم موداداتشو يترقاقتنويلة أبيت بسلام مكمت كميستيكا لجوش قارا مزنانات مبلات متتات تودان لاتشو وهو شر لكم عقبا ونقنات تاكم لأننا تفتساميو مدفوهنو سال والله يعلم وأنتم لا تعلمون ينقراتن فتسامي عقبا تشون الله يوكال إننا تقنات تاكم ماله سلزي ينقراتن فتسامي يميوكو قيتا الله لنفسي ياتشنن قوى يميكا ومن يونا ما تودو عندك بدن قيقم ودن مكبل اللبن خير مالت الله لراسو يمرت أوصلهنا مالتنا السم يمرت أورو خيرا مبالونا فالعبد جاهل بعواقب الأمور لالو شيهو إنيا يا الله باروش ينقراتن فتسامي يما نوكنن مهيموشنن عاجزن عن تحصيل مصالحه متقمن النقر لما قنيت دكا موشنن الله كالاقزن كالوفقن بستكر أناكوم لنيا ودفع مضاره بنفسي إنيا اللي قدان يميشلن النقر كراسات اللي لمنسات لمكلاكل يا الله الجزاء كميل لنم لا يعلم ما هو خير من حوائج الدنيا التي تجهل عاقبتها فتصاميو من اندوهنا كوديهو لتاوك ما يتشلون يا دنيا قدايو تشنون من اندوهنو ما وك ايتشلن ولهذا شريعة الاستخارة صلاة الاستخارة متدنققو لزيهو سبان صلاة الاستخارة يمنلو يمرجع صلاة مبالو من دنو عند صوبهونا نقر لي أطابك إنيوز كتاوت ودك إني لازم بالويس ودك رأي ميل يتمتعت حساب بميكر ببت جزي الله يتشالون نقر يامارت أو زند هلت ركعتين سقدو عيد اللم من دي إيه نقر تروكو هنا يا ربي وسن اللين يقرب اللين مدفوكو هنا عرق اللين بمتكو ليلة ترون نقر لووت اللين بلو ميلم منو آياو كما باكرنا ببروغرام بمرام فتصاميو من اللي هون النميشن كأدمو سلام ما ياو كنو يتدنققو وشرع أن يقول الداعي في استخارته استخارات الله مهلت ركعتين كسجدن بوهلا من اندن اللي تدنقدو اللهم إني أستخيرك بعلمك الله بهلنا واكنته سلزيه قداي أمرت أهلو مرت اللي يالنون وأستقدرك بقدرتك بهلن شاينته چلو تانت أيك أهلو تاقزين زندا وأسألك من فضلك العظيم كتالاك وترفاته كشروتهم لمن أهلو أما تسن أهلو فإنك تقدر ولا أقدر أنت هلون تشلال أني من أمان تشلم وتعلم ولا أعلم أنت هلون تاوك ألا أني قن من أمان لوكم وأنت علام الغيوب روكو تشناوكي أنت بتشانهن ثم يقول كذام من إلال اللهم إن كنت تعلم أن هذا الأمر إلال بقد قدهون سمون تكسو الله يهن نقر ما شيء من دم التاوك أو إلال كرمة تاوك ألهن يهن نقر يم التاوك أخوري لما السالي قابت شانو سلازي محمد إنه خديجة لقابونه محمد سلا خديجة مننت سلا بحريه آيوكم خديجة سلا محمد أتوكم هلتم بصلاة الاستخارة الله يهني قابت شاين قد داي
እሷ ከመሐመድ ጋር ያለኝን እሱ ደግሞ ከኸዲጃ ጋር ያሰብኩትን ጋብቻ ብሎ ቀጥታ ስሙን ያነሳውና ኸይሩ ሊ ፊ ዲኒ ወዱንያየ ወመዓሺ ለሃይማኖቴም ለዱንያ ህይወቴም ለኑሮዬም የተሻለና የበጀ ከሆነ ይላል። እሷ ከበጀችኝ እሷም ደግሞ እሱም ይበጀኝ ከሆነ በማለት ወዓቂበቲ አምሪ እንዲሁም ለነገሬ ፍጻሜ የተስተካከለ ከሆነ ፈቅድርሁ ሊ ወስንልኝ ይላል። አጋባኝ ቶሎ በለ ወስንልኝ፣ ወየሲርሁ ሊ አግራልኝ ለእኔም፣ ሱመ ባሪክ ሊ ፊሂ ከዛም ደግሞ በረካውን ረድኤቱን በእኔው ላይ ያደርግልኝ። ወኢን ኩንተ ተዕለሙ አነ ሃዛ ልአምረ ሸሩን አሁን በተቃራኒው ደግሞ ምን ይላል? ይሄ ነገር መጥፎ ከሆነ ከእሷ መጋባቴ ወይ እሷ ከእሱ ጋር ኒካህ ማሰሬ ለዲኔም ለዱንያዬም ለኑሮዬም የማይበጀኝ መጥፎ ከሆነ ደግሞ ፈስሪፍሁ አኒ ዘወር አድርገኝ ከሱ እኔን ከእሷ እሷን ከኔ ዘወር አድርገን። ወቅዱር ሊ አልኸይረ ሐይቱ ካን በስፍራው ሌላን ነገር ተካልኝ፣ የተሻለ ሳሌሕ ባላምጣልኝ የተሻለች ሳሌሕ ሚስትን ወፍቀኝ በማለት ያደርጋል። ሱመ ርዲኒ ቢ ከዛም አንተ በወሰንከው ነገር የሚወድ ልብ ስጠኝ እንድወድ አድርገኝ። ሱመ ርዲኒ ቢ ስለዚህ ቀዳወል ቀድርን ስናምን ጡማእኒነቱን ነፍስ የነፍስያችንን እርጋታ የህሊና ረፍትን እንጎናጸፋለን። አላህ የመረጠልን ሁሉ ምን ስለሚሆን ኸይር ስለሚሆን ማለት ነው። ይሄ ሁሉ በቀዳወል ቀድር የሚያምን ሰው የሚያገኘው ጥቅም ነው። ወፊል ሐዲስ ሐዲስ ላይ እንደተገለጸው ኢማሙ አህመድና ትርሚዚ በሙስነድና በሱነን እንደዘገቡት ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላሉ? ሚን ሰዓደቲል መርኢ ይላሉ፣ ከሰውየው እድለኝነት ከሰውየው ደስተኝነት አንዱ ኢስቲኻረቱሁ ረበሁ ዐዘ ወጀል፣ ጌታውን በኢስቲኻራ የሚያማርጥ የሚያማክር ሰው ነው። እኔ አውቃለሁ እኔ ሰራለሁ እያለ በራሱ ውሳኔ የሚኮፈስ ሳይሆን በትንሽ በትልቁም ኢስቲኻራ እየሰገደ ያ ረቢ ይህን ነገር ላድርገው ወይስ ልተወው፣ ልሂድ ወይስ ልቅር፣ እንዲህ እያለ አላህን በኢስቲኻራ የሚያማርጥ የሆነ ሰው እድለኛ ነው። ወሪዳሁ ቢማ ቀዳ ከዛም አላህ በወሰነለት ነገር ወዶ የሚቀበል መሆን አለበት። ወሚን ሽቃኢል መርኢ ከድለ ቢስነት መገለጫ ደግሞ የሰውየው ኢስቲኻራን መተው ነው። ተርኩሁ ኢስቲኻራ ኢስቲኻራን ይተዋል ሙሉ በሙሉ። ወሰኸጡሁ ቢማ ቀዳ አላህ በወሰነው ነገር ደግሞ ይቆጣል ለምን እንዲሆነ በማለት ይሄ የድለቢስነት መገለጫ ነው። ስለዚህም ቀዳወል ቀድርን የሚሰግድ ሙስሊም የህሊና እረፍት ያገኛል፣ ቀልቡ ይረጋጋል። ሶስተኛ በቀዳወል ቀድር ማመን ምን ጥቅም አለው ለሚሉት የምንሰጠው ምላሽ ሌላው ሶስተኛው ጥቅም ዳዕወቱ ልሙእሚን ኢለል ዓመሊ ወሳዒ። በደንብ አዳምጣትችን። አሁን እንግዲህ ሰዎች ከሚያስቡት በተቃራኒው ስላለ ነው። አንድን በቀዳወል ቀድር የሚያምንን ሙእሚን ወደ ስራና ወደ ልፋት የሚጋብዝ ስለሆነ ነው። ሰዎች በተቃራኒው ምን ይላሉ? በቀዳወል ቀድር ማመን ራስን ያሳንፋል፣ ከስራ ወደ ኋላ ያስቀራል። ለምን? የተጻፈው ሁሉ ከመሆኑ ቅሮት የለውም ብሎ ሰውየው ስለሚያምን ምን አለፋኝ ይላል። ይሄ ስለ ቀዳወል ቀድር የተሳሳተ ግንዛቤ በመያዙ በሰውየው ላይ የተፈጠረ ችግር እንጂ በቀዳወል ቀድር ማመን በራሱ ሰውን የሚያዳክም ነጥብ ሆኖ አይደለም። እንደውም በተቃራኒው በቀዳወል ቀድር የሚያምን ሰው ነገሮችን ለመቀየር ለመልፋትና ለመጣር ጥረት ያደርጋል። እንዴት ከተባለ አልኢማኑ ቢልቀደሪ በቀደር ማመን የድዑ ልሙእሚነ ኢለ ልዓመሊ ወሳዒ አማኝ የሆነን ሰው ወደ ስራ ወደ ልፋት ይጋብዘዋል። ለምን? ፈሁወ ዩፈኪሩ ዳኢመን ፊል ሙስተቅበል ሁሌም የሚያስበው ሁሌም የሚያስተነትነው ስለ ፊውቸሪቲ ነው፣ ወደፊት ስለሚሆነው ነገር ነው። ፈላ ያእሳ ወዩጢሉ ልቡካ ዓላ ማ ፋተሁ ስላለፈው ስላመለጠው ነገር ተስፋ አይቆርጥም፣ ወይንም ደግሞ ረጅም ለቅሶንም አያለቅስም። ለምን አመለጠኝ ብሎ ፊቀተን ቢአና ማ ሐደተ ላ ዩምኪኑ ተግይሩሁ አንዴ የተከሰተ የሆነ ነገር ኸይርም ይሁን ሸር መቀየር አይቻልማ። ጉዳዩ ከተከሰተ ፓስቱ ነው ካለፈ በኋላ ለምን ተከሰተ ብሎ ቢያማረር ቢያለቅስ ተስፋ ቢቆርጥ ምንም ያመጣው ጥቅም የለም፣ ቀደር ነው። ነገር ግን ከፊት ለፊቱ ያለው ግን በእጁ ነው ያለው። እጅ መስጠት ስለሌለበት ትላንት የተደገመው ነገር ነገም እንዳይደገም፣ ትላንት የመጣበት ነገም ዳግም እንዳይመጣበት ጥረት አድርጎ ከትላንቱ ትምህርት ይወስዳል እንጂ እያለቀሰ ተስፋ የሚቆርጥበት የለም። በቀዳወል ቀድር ማመን ነገን ለመቀየር ለስራ የሚጋብዝ ነው። በትላንት ጉዳይ ግን እጅ እንሰጣለን። ተከስቶ አልፏል፣ ቀደር ነው ብለን እናምናለን። ولا يشغل نفسه كثيرا بالماضي سلالف نجر سلهون نجر
بزوم نفسيون بيزي أدرغو عيش أنكم إلا بمقداري ما يكتسب العبرة تمرت بمياغ أن يبت ملكو بيتشانو انجي بيتين يو تفاتي بيتين يو ستاتينو إيهي نغري تكستة بني بلو ماستنتن نو انجي ميشلو يهن يهل لمن هون بلو ميامارر أميالك ساي هونم سلوة دفيتو كن من دنو ميادرغو هيوتو لما كير ترات يادرغال بك أداول كدر مامن لسم فننا ساي هون لغوب زنانو ميدرغو قال صلى الله عليه وسلم يا الله ملك تنيا باندا دي ساتشو منانو المؤمن القوي خير وأحب إلى الله من المؤمن الضعيف بأمنتم ونا بسونتو تنكر يهونا مؤمن الله زند كدكا مو مؤمن يبلت يتودد نوال وفي كل خير بهولتو موس ملكا من نتالة إيمان سلالة قنب أكارم بإيمانهم تنكر يهونا كدكا مو الله زند يتودد نوال احرص على ما ينفعك تملك ترس الله صلى الله عليه وسلم أميتك مهن نجر لما قنيت يميتك مهن نجر لما ياس قواقوان قوتي نوره ترى تادر قالوا تاقل واستعين بالله يساك لهم زند بأ الله تاقز تردا ولا تعجيز أتس نفر ودوها لا تكر قل مكره مكره تاقله ما جرش عليكم يدرسه النا يطبقه نجر تكاراني كونس وإن أصابك شيء عند نجر جن بدرس بال كسبك ونا كلف حالك تكراني بهنا ملكو ليلا درس ما سن نجر جن كتكسته فلا تقول يزاني أتبل لو أني فعلت كذا كان كذا وكذا من دوني هن نجركو عند زيادة الجو عند سرتشو بهن نور عند يهون نبر إيالك أتقوشنا كتكسته بوالنا ما كيرات شنو مجمع عند سبكو لما درك ترى تدرك تبلها ترتين تتقمه يا الله أنا مجزا فلقة أدر ركارا كتساك الله جيت أنا مسجن كل تساكس كذي جرب أنت ما تأكل إلى شر لينور سلميتشل الله يا شر أنت لا إن دايمت أفلقون وما لتنو إن داي ساك الله يا در رجو سلزي وده تقبل إنجي يهن النجار كون ديار الجو بيهن نرو إن دي أيهون ميالك التمرر لما نتارجو من برتا ما جمرهم أتشل ما بك عندي تكس توالف الباستون وان راسهن بزي ملك التاسكوج ولكن كل نجر جن بل قدر الله وما شاء فعل الله وصل السيف اللجو النجر سر بل على بزة بهون نرو مثل كونه فإن الأول إتشي لو مثل واقع ندي بهون نرو ندي أبي درج نرو بالهيد نرو بالمت آن نرو مثل وانا جقر تفته عمل الشيطان يا شيطان انصراتك افتح ليش من دنو يا شيطان انصراسي بال عندنا غدر قطان يا ورسا من نون دي بالا ركوت نورو ميلو كقطة مي مالتش نو قطة دم ما يمانو يا شيطان يا شيطان انصرا يكفتان هلا تنياس عدم الرضا بقضاء الله يا الله نوساني ودو على مكبر الله يوصنا ولا خيرنا بمثالي عندما نجرو سمنت سويش لكفتان يا يسرا الدل بتمهر تاتشو مكنيات بتزجاج جلاتشو ايرو بلان ودليل هاجر وداد دجاهيدو كانت ستاتشونا بساتاتشو سباتو تجينو سباتو تغينيونا بتزغاج جلاتشو ايروپلان غبتو ايروپلانو تنسى برر سمنتان يو زغيتو نبري متو ودبو تاو سيدرس يلم ايرو تنستوال تبال اهون اينا نانتا بزاسو يبو تاب النهور من نبر من نلو الله يقدرونو يوصنونو سلزي ودبيتو تملس النلو اللي ليلة الدل كالا وي ليلة تكيت متقورتكونا تموكرا اللي كالا هنا كالربهم على تنوسرو جيزيو الفوال بزي ساعت ياسو من دنو ميلو بدكا ماستساسمو سباتو سويش لسراو الدل الفول لاتشو بتزغاج جهرو بلان سيهدو انين الله انقدي قدرو كونه ودوها لا يسكرن جيتا اي بدلن ينوار الميلو يا الله نوساني ودوها يكبلم اي مشي اللي مشا ايه كوها لا يكرسو ماتا بيتو كوش بلو يا غريتون زينا مسترا جاتا بي تليفزيون كفتو سي ملكت سبر زينا تبال الناس يا دامت قدم سباتو سويش يزو تنستو ينبرو ايرو بلان تكسكس كشوفيروم كنمنوم غار موتوال سيبال كنب ربت ونبر لاي تنستو زلل الحمد لله انكوانم ما ليدكم مالا قنال ايدم سويو هيدوال قبيو درس درسو ساعت سلال لفون يتملسو قدم الله قدر رب سيبال سيام مارر نبر اهم نل منات زللو اني مكو كنسو قرق بچي بيهون نورو موچي نبرنو الله هم يوسنون عناك ينسو الموت الله لمن وسنا يسو المترف الله لمن وسنا مسترو سوزندن يعلو كتقلت لنا الحمد لله قالوا هنا ملا الله الثاني اج مستطمو كهون انك تكسط بوهلا لو اني فعلت كذا وكذا بكوشت بمريت نيهن نقر اندي سارتشو بيهن نورو اندي يهن نبر مالت ك
كمؤمن أيت أبكم سلزي كداول كدر لسرانجي لسمفنا أي جابزم أراد تنياتكم أهونم بكداول كدر مامن من تكمل لو كتب على الشجاعة والإقدام جغن النتن هلهم كفيت مجنية يا ورسال فريا أرجم بكداول كدر ميامر مسلم تككلن يا إيمان كالو جغنا هلهم في اللفيت نو مجنية ودو على إيششم أنديت الإيمان بالقدر يبعث في المؤمن الشجاعة في مواجهة الشدائد بكداول كدر مامن كفي اللفيت يالو برتو مكراوش لمكواقام بمؤمن لبونا وستنكارين نو ميجمرو ويقوي الأزاعم سميتنا ونن يبرى التالياتنا كرا ليش ثيقة بأن كل شيء بقدر كل من قرب قدر رمي هون ويمي لمنة الله كتورمي ناس لششة بهيوة تاتنورة تورمي داوس تسلى قباه موتهن التافاتنا ششتو تراك من دنو كقداو القدر ما ملت ايتشال خالد بن الوليد رضي الله عنه صحابي جليل تلاقو صحابة سيف الله المسلول يتبالو سنت گذه شهید مون فلگو تور میدالای کفی تگنج نبر گنی موتو آل جولای فراش لای خونونی موتو وقت النبلوت دم می موتو با یه موتو یکتر سلزی بکد اول کدر یم من مسلم عای فرام کتلات گارا لم جاتم علما و نیاو ل الله دین اسکو ندرس اخلاص اسکو ندرس منم فری میاره گونه گریلم کفی تنو میگنیو الله از آفه ولو مکساتو عای کرم و کل صغیر و کبیر مستتر تنشون تلکم تصفوال تزجبوال وأن الله تعالى فرغ من تقدير الأرزاق والآجال إدمين ونسي سيل درون بالنافي ما هس أن يالهن الله كو وصن وشار رسولتان سلازي بني رزقنا بني رمي بدي حلا في ونا وصن والله كونا ما نو رزق نمي وستبين ما نو هيو تي نمي أسات ربين بلو ما نو نفرا ما نو نمى يفرا ولذلك سلازي مسلم يستقبل المؤمن الموت موت لما قبل زججو يهونان والشدائد مكران نابرتوش لما قافت الزقاجان وهو متمثل قول الله عز وجل عندهم ملوني الله قال يتعزز قل لن يصيبنا إلا ما كتب الله لنا الله لن يصاف لن دل قال هنا بكر آغنينم الله بن يلا يصاف بن وردت قال هنا بكر آي درس بن منه دلهم وردتهم وساني وكلاين وما النصر إلا من عند الله كالله زند قال هنا بكر دليل إهنن آمنو يهنن يتعزز كفيتنا ميجنيو وبذلك بزهم سبب يتحرر المؤمن من الخوف أمان يهونسو كفرهات بارنت نس أيوة تعال ولا يضل إلا لله لا الله انجي لمن ما يورد لأن الله هو الذي يملك رزقه وآجله وأمره كله سيسايونم أدميونم كل نقرونم بها لا في النتي والسدلت جيتا والله مون سلم يوك با الله جيالو النقر ما نم لنتك نعيش لنبلو جقنا يهونا لمالتنا قال سيدنا رسول الله صلى الله عليه وسلم لابن عمه عبد الله بن عباس رضي الله عنهما يا الله ملك تنيا يا قوتا تشولج عبد الله بن عباس سيمكروت من دنيالوت واعلم اوكالو تشين حديث بدن بادامتو الله يوفقك ان ما اصابك انتن يا غنيا يدرس به نجر كله لم يكن ليخطئك مجمرام ليعملت ليستح اندال نبره اوك انتن يا غنيا نجر خيرم يهون شر دروم الله بانت لا يصافو مونو لتامن يغبال وان ما اخطاك انت يالفه يساته نجر طرم يهون مطفو نجر لم يكن ليصيبك لياغنيه ليدرسب اندال نبره اوقات كزام واعلم اوق بان الامه لو اجتمعت على ان ينفعوك بشيء حزبوا تسباسبوا انتن بانداچ نجر انطق محلن بلو انتن لمقتل لمدقم حزبوا بيسباسبوا انكون لن ينفعك بفتصو ما يتقمهم إلا بشيء قد كتبه الله لك مجمّر يونو أنت لأنت بالنسو سبب تتقم بلوت سفول لك هنا بك سووش ما السبا سبا جو بتشاون يتحسبو النقر لها الساكا يجي لما لتم سووش سبب هنا أنتن مردات اللبن بلو بوكتم بقلبتم بقنزبم هايل بياس سبا سبو انكوا درونم الله بالنزي سووش سبب يهون اللي يساكا اللي بلو ودونا فكرو يسعف اللي قال هنا بكر سو سلاسبا سبب سلوهنا بيتشا يالا مسببو يالا الله وساني منم لدرسه يشلم كفلقه يتسبب سبو غنزبو اللو انتا اكاونت كما قباتو بفيت الله ناودك ابر اكاونت قبابلو لياس قبه يشلم يزاني با اكاونت قبو غنزب يماني ونا يوراشوش سووش يسبب سبو تلا انتا الله قنيس عفو لما لبيت سبوش لوراشوش ليهون يشلم ثلاثم تسبسب وندزو متكاراني ولو اجتمعوا على أن يضروك بشيء
ባንዳች ነገር አንተን መጉዳት አለብን ብለው ቢሰባሰቡ لن يضرك الا بشيء ان قد كتبه الله عليك الله መጀመራውንም በእነዚህ ሰዎች ሰበብ መጉዳት አለብ ብሎ ጽፎ ካልሆነ በቀር እነሱ ተንኮልን ስላቀዱ ብቻ በፍጹም ሊጎዱ አይችሉም ጠባቂ እኔ ነኝ ይላል ነው እንደ ተንኮል እስላምን ለማጥፋት ለማዳከም የእስላም ጣላቶች በሀገራችን ስቲል ነው አሁን ድረስ ስንት ተንኮል የሚሸርቡ ስንት ዘዴም ይዘይዱ አሉ ግን ዲኑንና ባሪዎቹን የሚጠብቅ አላህ ተንኮላቸውን ያከሸፈባቸው ከፊሉም እንዲደርስብን አላህ የሚፈቅደው እኛ ከዲናችን በመራቃችን ሰበብ ነው ብለን አመነን ወደ ዲናችን በተውበት እንድንመለስ አላህ ሊያስተምረን ፈልጎ ነው ከነቃን እንጂ እንደነሱ ተንኮል እንደነሱ ሴራ እንቅልፋተው እንደሚጨነቁት ከሆነ አንድ ሙስሊም በኢትዮጵያ ውስጥ አይኖርም ነበር ግን ተባቂው አላህ አንድ ሰው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጀመሩት ዛሬ ዓለም ላይ 2 ቢሊዮን ተከታይ አለው ማለት ነው በምን መልኩ መጥፋት ይችላል ስለዚህ ሰዎች ከሰበብ ከመሆን ውጪ የዘለለ ሚና የላቸው በነሱ ሰበብ የታሰበው ነገር ግን ይሁን ብሎ የሚፈቅደው አላህ ነው አይሁን ብሎ የሚከለክለውም እሱ ነው ያ ከሆነ ፍርሃት እንዴት ይመጣል ቀዳውል ቀድርን ያመነ ሙስሊም ጀግና ነው የሚሆነው ከፊት ነው የሚገኘው እንጂ አይፈራም ግልጽ ነው ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم بر الله እናንተኮ የምትሸሹት ሞት ይገናኛችኋል እንደውም የምትሸሹት ወደ ሞት ነው ከሞት አይደለም አምስተኛ ሌላው ስምን ተቀማለው በቀዳውል ቀድር ማመን ثبات المؤمن امام الابتلاء بالخير والشر እቺን በደንብ አዳምጡኝ የብዙዎቻችን ችግር ነች በመልካም ኒዕማ በመጥፎ ነገርም የተፈተን ጊዜ በቀዳውል ቀድር ምናምን ከሆነ አቋማችን ጽኑ ይሆናል አይቀያየርም ቀዳውል ቀድርን ያላመነ ሰው ግን በሁለቱ ሁኔታ ላይ ያለው አቋሙ ሰማይና ምድር የተራራቀ ነው እንዴት الانسان اذا اصابه الخير بطر واغتر የሰው ልጅ መልካም ነገር የገጠመው ጊዜ ይኩራራል መሬት ተጠባዋለች ማንንም አጠገቡ እንዲደርስ አይፈልግም አሁን ያለው በምን ሁኔታ ላይ ነው በጣም በጥሩ ህይወት ላይ ነው واذا اصابه الشر በተቃራኒው መጥፎ ነገር የደረሰበት ጊዜ ونزل به البلاء መከራ ፈተና የወደቀበት ጊዜ جزئ وحزن ወዲያውኑ ተስፋ ይቆርጣል ይተክዛል ያዝናል ይሄ ባህሪያችን አይደለም ሐቂቃ በሁለቱ ሁኔታዎች ላይ አንድ አይነት አቋም የለንም ስናገኝ ከልክ በላይ እንፈነጥዛለን እንደሰታለን እየተኩራራን መሬት ተጠበናለች እየነጠርን እንሄዳለን ማንንም አጠገባችን እንዲደርስ አንፈልግም ስናጣ ደሞ ከሰው በታች ነው የምንሆነው ተስፋ ነው የምንቆርጠው ራሱንም ያጠፋ ስንት አለ ዩኒቨርሲቲ ውጤት አልመጣልኝ ብሎ ታንቆ የሚሞት ስንት አለ ማትሪክ አላገኘሁም ብሎ ማለት ነው ተገባብተናል አፍሪካ ውስጥ ኡጋንዳ ነው የታገር ነው የተባለው ይሄ ሶስተኛ የነበረው በሀብት 15 ነው 13 ቢሊዮን ዶላር ነበረው እና ከአፍሪካ ውስጥ ነው ሶስተኛ አልኳችሁ 2 ቢሊዮን ከሰረ ሲባል ታንቆ ሞተ ነው የተባለው የቀረው ቢሊዮን አይደለም የታሰበው ለምን ከስራለው መጥፎ ነገር ሲመጣበት እንደዚህ ነው የሰው ልጅ ولا يعصم الانسان ስለዚህ ሰውን የሚጠብቅ የለም من البطر والطغيان اذا اصابه الخير መልካም ነገር በገጠመው ጊዜ ወሰን ከመአለፍ ከልክ በላይ ከመደሰት والجزع والهلع اذا اصابه الشر መጥፎ ነገር ባገኘው ጊዜ ደግሞ ተስፋ ከመቁረጥና ከመማረር የሚጠብቀው ነገር የለም الا الايمان بالقدر በቀዳውል ቀድር ማመን ከሆነ እንጂ በቀዳውል ቀድር ያመነ ጊዜ ግን ባገኘም ባጣም ጊዜ አቋሙ አንድ አይነት ነው ለምን ሲያገኝም ፈድሉ من الله ከላይ የመጣ ፈድል ነው ያመሰግናል አላህ በሚወደው ይጠቀማል ሲያጣም ابتلاء من الله ከላይ የመጣ ፈተና ነው ይታገሳል ምናልባትም በወንጀል የሰበብ ነው ካለ ተውበትና ኢስቲግፋር ያበዛል አለቀ አቋሙ ጽኑ ነው የሚሆነው ስላገኘ ከልክ በላይ የሚፈነጥዝ የሚደሰት ማንንም አጠገቢያ ይدرس ሚል አይደለም ስላጣ ደግሞ ከሰው በታች የሆነ መስሎት ጓዳም ይደበቅ አይደለም ማግኘትም ማጣትም ከማን ነው من الله ከአላህ ዘንድ ነው ስለዚህ ሲያገኘ መሰግናል ሲያጣ ደግሞ ይታገሳል አቋሙ ጽኑ ነው የሚሆነው ይሄ የምን ውጤት ስለሆነ ነው ቀዳውል ቀድርን ስላመነ ነው ማግኘትም ከላይ ነው ማጣትም ከላይ ነው ብሎ አምኗል قال تعالى ايوا الله عندي بلوال سوره الحديد كقطر 22 اسك 23 ما اصاب من مصيبه الا كمصيبه كمكر عندما ينكاتكم ማለት في الارض ولا في انفسكم بمذر لا يمون بنفسوچاچو منم አይነት مصيبه ሊያገኛችሁ አይችልም الا في كتاب يا مصيبه قدمهونو بمصحف ላይ የተጻፈ የተወሰነ ቢሆን እንጂ من قبل ان نبراها መጀመሪያ ለእናንተ ግልጽን ከመሳየታችን ከማምጣታችን በፊት ለውሃል መህፉዝ ላይ ቀድመን የጻፈነው ቢሆን እንጂ እዛ ያልተጻፈ እዚህ ምድርስባችሁ ምንም አዲስ ነገር የለም ኢነ ዛሊክ ይህ ተግባር ደግሞ ይላል ይህ ተግባር
በእናንተ ላይ ዛሬ የሚደርሰውን ሙሲባ አስቀድሞ በማወቅ ሰማያትና ምድርን ከመፍጠሩ ከሀምሳ ሺህ ዓመት በፊት ለውሃ መሕፉዝ ላይ ወስኖ መጽሐፉ አለላህ የሲር አላህ ላይ በጣም ቀላል ከችሎታው ከሁሉን አዋቂነቱ አንጻር ሲምፕል ነው። አላማውስ ምንድን ነው ከተባለስ ቀድሞ ተጽፏል የሚለው ነገር አላማው ምንድን ነው? አንደኛ ይላል አዳምጡ ሊከይላ ተአሰው አላማ ፋትኩ ባመለጣችሁና ባልደረሳችሁ ነገር ተስፋ እንዳትቆርጡ ነው። አላህ ስላልጻፈላችሁ የእናንተ ይሁን ስላላለ ነው። ይሄን አምናችሁ ትረጋጉ ዘንድ ነው። አለበዛ ተስፋ ትቆርጣላችሁ። ወላ ተፈረሑ ቢማ አታኩም ወይም በሰጣችሁ ነገር ደግሞ ከልክ በላይ እንዳትደሰቱ ነው። ሚዛናዊ አቋም እንዲኖር ነው። ስለዚህ ስታገኝ ከልክ በላይ የምትፈነጥዝበት ምንም ምክንያት የለም። ከላይ የመጣ ነው። ስታጣም እንደዚሁ ማለት ነው። والله لا يحب كل مختال فخور الله وسن على في يهنن كراتنيان ሁሉ አይወድምና ይላል። ስለዚህ ሙእሚን በኸይርም ሆነ በሸር የተፈተነ ጊዜ አቋመ ጽኑ የሚያረገው ምንድነው? ቀዳወል ቀደር ዘር ለሱ ኸይር ስለገጠመው ጤናማ ስለሆነ ሀብት ስላለው ሰላም ያለበት አካባቢ ስለኖረ በድህነት በበሽታና ጦርነት ባለበት አካባቢ እንዲኖሩ ከተወሰኑ የአላህ ባሮች ላይ ራሱን ከፍ አድርጎ አይመለከትም። አላህ እኔን ስለወደደኝ ነው ወይኔ ይሄን ስለሰራሁ ነው አይልም። ላ ሁለቱም እየተፈተነ ነው። አንተ በሰጠህ ታመሰግናለህ ወይስ ትክዳለህ? አንተስ በደረሰብህ ነገር ትታገሳለህ ወይስ ታማርራለህ? ኢብቲላ ነው። ስድስተኛ ሌላው በቀዳወል ቀደር ማመን ምን ጥቅም አለው ከተባለ አልከራመቱ ወዒዘቱ ነፍስ የሞራል የበላይነት ክብር ታላቅነትን ያወርሳል ውርደትን ያጠፋል ነው ምንለው በቀዳወል ቀደር ማመን። እንዴት? الايمان بالقدر بقدر ما من يربي المسلم على الشعور بالكلام بالكرامه وعزه النفس ينفسيان يمرال يبلاينتنا بالكبر مهونن للمؤمن يا ورسوال فلا يرضى لنفسه الذل والهوان لنفسيه بفصم وردتنا يبتاچنتن سميت ايودم بقدر ما يمنسو نوا ولا يصبر على الهزيمه والعدوان بوردتنا بشنفت بفصم اج ستو ايتاغسم يلقونو لمقتل لمقير بتشاله نجر يطرال. انديت كتباله ويرد الرسول صلى الله عليه وسلم منطق الاستسلام الجبري او السلبي لاحداث الحياه ووقاع الدهر باسم الايمان بالقدر بهوتاچنوس لميكستو كستاتوچ اندزيهم دگمو لاندان دهونيتاوچ بقداو القدر بمامن بماسبب اج ميساتو سوچن يا الله ملكتنيا انديه بميلو نگگراچو ملاش يساتالو ويعتبر ذلك ضربا من العجل مذموم في دين الله اندوم بالله ايمانوتوست ከተወቀሰውና ከተወገዘው ስንፍና መሆኑን ይገልጻሉ። وإليك هذه الواقعه في بيان ذلك يو ይሄንን የሚያብራራ አንድ ክስተት እንኳን ያሉን ነው ሸይኹ። ምን ተከሰተ? አንድ ጊዜ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ فقد قضى النبي صلى الله عليه وسلم بين رجلين በደንብ አዳምጡ እዚህ ጋር በሁለት ሰዎች መሐከል ያላህ መልእክተኛ ፍርድን ሰጡ ወሰኑ። فقال المقضي عليه لما ادبر يا يتوسنበት يتفردبت سوية زور بلو مالتنا سيهد من على حسبي الله ونعم الوكيل على تمالك توعو نققرو تككلن يا نققرنو نققرن يا لبوتاو بمتاكمو يا الله ملك تنيان ديتن دوك أسوتيو حسبي الله الله بكيانو ونعم الوكيل منيا يا مارا من مكيانو تككلنو الله بكياتشنو يا مارا من مكيانو يتتكمبت بوتاقن أقباب سلال نبرا سوية ويهن تناقرو زور رسيل منالو تمالك تنيانو. فقال النبي صلى الله عليه وسلم ان الله يلوم على العجز الله قسم فنان يوكسال لكن عليك بالكيس فطنتنا بسلتن برتا تنكارين ادراهن بسلا يعني فاذا غلبك امر غدايو كاشنفه كاقمه بلاي كهونه بهالا جن فقل حسبي الله ونعم الوكيل الله بكينو من يامر ممكيانو بلا ይሄንን ቃል መጠቀም ያለብህ መጀመሪያ ነገሮችን ለመቀየር የግልህን ጥረት አድርገህ አላህ እንዲያግዝህም ዱዓ አድርገህ በርተህ መጨረሻ ካቀመህ በላይ ሆኖ ሲገኝ ነው እንጂ ገና ከመነሻው ነገሮችን ለመቀየር ጥረት ማድረግ ያለብህ ሳታደርግ አላህ በቂ ነው። ምን ያመረ መመኪያ ስንፍናህን መደበቂያ ነው ያረካት። መጀመሪያ ጥረት አድርግ ታገል ሲያቀተህ ነው ይሄን መጠቀም ያለብህ ነው። ያለ ቦታው ለምን ትጠቀመዋለህ ይያሉት ነው። لقد كره النبي صلى الله عليه وسلم من الرجل ان يواري عجزه بالحسبله والحوكله حسبي الله ونعم الوكيل
لا حول ولا قوة إلا بالله بلو سويو يراسون سفنا يراسون دكمت مشاشة قال يا درقو إيهن متكبول يا الله ملك تنيا من أدرقو تقاو متألو بدل أن يواجه الأمر بما ينبغي من الحكمة والتفطن يلقونو قدام تبب بازل ملكو بل الان ببسلت في اللفت اللي قافت أو سيقبا لمن يسنفنا مدبك يا درقوال سلزهم فالاحتجاج بالقدر في غير موضوعه عجز واستسلام قداو القدرن يا لبوتاو متكم ماسرجا مادرك سنفنانو دكمتنو يه أقباب أدلم ومن أدعية النبي صلى الله عليه وسلم التي علمها لأصحابه رسول صلى الله عليه وسلم لصحابه تشاكو كاستمروا الدعاء عنده من دنو اللهم إني أعوذ بك من الهم والحزن كتنكت كهصاب كتكازي بانت تطبق الله ومن العجز والكسل كدكمت كسنفنا بانت تطبق الله وأعوذ بك من الجبن والبخل فريك مهون سستام كمهون بانت تطبق الله ومن غلبة الدين إذا كم يشنفهم إذا من دزيهم أن دا يشنفين وقهر الرجال أن دزيهم دمو سوش بني لا يمشو ماتشو بس مفنا سبب بنور يوي بنفس لا يبلا يمهون أتشون بانت تطبق الله بمالت أبو داود بسونا ناتشو بزق وثاديس لا يهين استمرونا سلزي بتكلو بقى داول قدر ما من بتنشو أن دزيهم سدست فريوش يا فرال إن شاء الله يزاريوت كفل أرات مرتاتشن يهيني مسلال الله كفكده كنجا جمرو إن شاء الله ككفل أمس جمرو منا نسو دبو بكدا والقدر زوريا يمن نسوت إياكي وچنا مل سوچ بجد وچالو النزان بجد وچ عند باندي يانسان الله ادمين ناتينا كستن كفل أمس كفل سدست يالن نقتلالن الله بسمانا وتتكام يدرغن جزاكم الله خير الجزاء والسلام عليكم ورحمة الله وبركاته